حتى في هلا شو صار النهارده العب جيتي. يلا بينا نكمل. عايز عربيه عشان المهم البيت اول ما ياكل. هات العربيه دي. انا اقول لك هات العربيه الكلاسيك دي حلوه عليها. الله انزل من غير راخي عشان ما مقتلكش. ايوه اتس جاست ا كار يعني مش محتاجه في البادي. ويلا بينا نعلم ان احنا نروح فين. هنروح هنا عند بيت ابو المياكيل الجميل. يلا بينا نروح. ووصلنا. مش هدخل بالعربيه طبعا لان مش عربيتي وغيرت العربيه الكلاسيك وجيت دي اسرع يعني. يلا بينا ندخل نمشي. عارف ان ده بيته والله يعني. انتوا مش هتعلموني. خلاص يلا بينا ندخل ونشوف ايه الموضوع. يلا بينا. ايوه ابو المياكيل. ايوه وحشني. تهبدوا الباب ليه؟ طيب تهبدوا ليه؟ ايوه في بس نقصد دوشه. هي نقصد دوشه. يا سلام على الروقان بتاع ابو المياكيل. روقان يا ابن الله. مش مستقبل ابو المياكيل. بص رايي ملوش دعوه باي حاجه. حط سماعه والسجارة كله تمام. كل حاجه في الحلويات وايزي يعني. عادي يا عيني والله عظيم. عظمه ابو المياكيل. سلام. هينملوا بقى شويه. فرانكلين. معلش لمؤاخذه انا شو كنت نايم بس وخضتني انت. And I come by for that drink you offered, that's all. I wasn't really serious about that. What? ايه عم بالك فيه؟ Sit. ايوه sit. يلا you're gonna rob me again. Man, I never robbed. والله راجل. That was just a repossession. Okay. Call it whatever you want to call it. I really don't care. What can I do for you? Shit, I just came by to see if there's something I can help you. I see you doing well for yourself. على ابو المياكيل وايه العب معاه. I'm retired. لعب معاه. Too big young for the pipe, slippers, and staring at a fucking sunset. You know, I've been in this game for a lot of years. I got out alive. It makes me the right age. لا مايكل. You look like a good kid. If you want my advice, give the shit up. You work hard, screw over everybody that you love. Hurt, فعلا عنده rob, عنده kill indiscriminately. And maybe, just maybe if you're lucky, you become a three-bit gangster. It's فعلا bullshit. فعلا. Go to college. ما خلاص هذا اقول لك قوم فعلا. يلا عم. Get paid for it. It's called capitalism. فعلا. جميل. So what I saw the other day was like حلو. When a corpse briefly reanimates itself. يا عم بديك نصايح يا عم. What you saw the other day was a guy dealing with pests. I guess I never saw myself as just a fucking pest. Well, and today's lesson's all about humility. Tomorrow we'll try a training montage. خلاص. Training what? I was just lost in an 80s movie fantasy. Yeah, I can see you spend a lot of time there. Yeah, as much as I can. So that's why you're here in Vinewood then, right? Maybe I'm here because I'm just an idiot. Thinks that imported palm trees are a good substitute for not really knowing what the fuck you're doing on this earth. خلصونا يا شباب. خلصونا يا شباب. Good time, you know that. عارف والله. خيرا ام. What I can do is buy you that beer. يلا بقى. There's a little bar I like. سلام. It's not too far from here. Let's go. يلا. مش بعيد. ما تقلقش. يلا بينا يلا بينا. Let's take a man's car. اوه يا مرحب جيمي. Hey Jim. I'm going for a drink. Dad. Shit. ايوه. I mean our boat going down the western highway. ايه اللي حصل؟ It's been stolen. What? ايوه. The yacht's been stolen. What?
ليخت trying to sell it. I know you didn't want it sold, but I need money. They don't want to buy it. They just want to take it. I'm hiding in the head. You're insane. طب يا ابني اللي انت عملته ده اركب يا عم فوق ليه بسرعه. ايوه الليخت بتاعي مش عشانك يعني. Change of plans. My darling boy is in trouble. Hey, I'll help you out. اليخت والنبي اليخت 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 ده بفلوس ده بفلوس فلوس بملايين اليخت ده لازم اجيبه بسرعة بسرعة. ايوه ايه نمبر 1. ايوه ماشي مش ماشي ماشي فعلا مش هخلف عندك حق بالمايكي معلش يلا بسرعة بسرعة بسرعة. Shit, things that desperate, huh? Oh, but you know, shit, I was making a point. Mythologizing self-deprecation. I know it well. Yeah, man, but shit, where the boat at? Little shit's been hijacked. You're somewhere on the Western Highway. Man, ain't you worried about my boat? Yeah, I am. But you can always buy another boat. Yeah, tell my accountant that. Man, you can always get credit for one. But have you come repo it? No, thank you. All right, homie. جيمي وليخت يلا الله الله جيمي جاي لك جاي لك جاي لك يا جيمي لا تطلع عالمي يا فرانكلين عالمي لازم اشجع الاثنين لازم اشجع الاثنين الله الله عالمي يا فرانكلين الله الله جيمي جاي لك الله جيمي نط يا جيمي يا جيمي نط بسرعة يا عم يس كده تمت تم تبسط يا جميع فستر طبعا يعني لولايا كان زمانك بتموت دلوقتي يلا فرانكلين يلا فرانكلين يا بنا يا فرانكلين عملت شغل عالمي يا فرانكلين يلا انا جاي لك انا جاي لك يا عيوني يا سلام سلام يا سلام والله فن الهندسه يعني فرانكلين عالمي مبوي مبوي فرانكلين ده ذهب اليخت أبو بخطة رايح على اليخت بس ولا حصلت العربية العربية راحت العربية راحت فيها عشان ساعد شوية عشان مشيت شوية ماتت العربية سبحان الله My fucking boat اليخت وعم اليخت راح مني أنا حزين قولي بقى يا جماعة قولي مش هيا دلوقتي متضايق ومش شايف اي حد قدامي بسبب ان اليخت راح لان كنت جاي انقذ اليخت مش كنت جاي انقذ جيمي بس عيب كده يا جيمي ده انت لما روح لك البيت ده انا
عم نحكي بالبلاشة نضطرب بعد السواقة مليون سنة وطلبنا تاكسي ده بالمركيل رح نصلح العربية كده عشان خرشمت وليت الطائرة وصلنا ماشي السلامة مايك وحشني اوي ماشي تخافش عليه مايك يعني تخافش عليه اهو قبص التاكسي يوصل ابو مايكيل واحنا نروح نصلح العربية ونوصلها لغاية البيت سلامة مايك متزعلش عليه اخت بقى يلا هيا بنا لنصلح السيارة التي تريد أن توصل خلاص شفناه في عرفنا أنه هو ميكانيكي ماهر يا بنا لندخل إيه في اللي عامل بقى عليه ودقته وصلنا سلام عليكم يلا بينا أنا عايزة تتصلح وخلاص ربير ايه يا عم العربية لسه مصلحة يا عم اديك بالقلم على وشك نحن هلا انتخلوا العربية كمان عشان كده نبقى عملنا معاه الواجب وزيادة بس Yo, so like, ايه ده؟ مش انا خرجت بالعربية ولا؟ انا بتهيألي يعني انا عبط or we could just like shop it, you know? Play darts or get our drink on. ايوه strip club. عم قاعد ايش في حلم الاطفال اللي انت عايش ده انا بقى. Yeah, I got your number. يلا يا عم روح. Hey, you know what? Man, go easy on your pops, dog. Oh, all right, church. Exactly, man. My brother from another mother. يلا بقى غرفة 60 ده. I hope so, because my mom was kind of a skank back in the day. See ya. يلا يا سلام. Yeah, whatever, homie. ايوه كمان سياراتي ولكن ليست سياراتي ايوه ذلك رائع صار كده هو انا ماشي وبس كده شباب وصلنا لنهايه الفيديو اتمنى يكون عجبكم ما تنسوش تعملوا لايك للفيديو سبسكرايب فعل زر الجرس عشان توصلوا كل جديد من فيديوهاتي بس كده سلام